ሰላምት ዕነ ሃበልና ዝኸበርኩም ተመልከትና ብዝሓለፍና ምድላው ዛዕባ ሎሚ ቀዳማይ ክፋል ምድላውና ናባኻትኩም ኣብፂሕና ነርና ምስ ኣይተ ኣባይ ግደይ ካብ ሃገረ ኣሜሪካ ኖርዝ ካሮሊና እዮም። ካልኣይ ክፋል ሒዝና ክንመፅእ ቆፀሮ ነርና ቆፀሮና ሒዝና ተረኺብና ኣለና። ምሳና ፀኒሕኩም ምድላዋት ንኽትካተሉ ብክብሪ እየ ዝዕድም። ምስ ኣይተ ኣባይ ግደይ ካብ ሃገረ ኣሜሪካ ፅቡቅ ፃኒሕት ክህልወኩም ተስፋ ገብር። ምሳና ኹንኩም ክትካተሉ ብክብሪ እየ ዝዕድም። ኣይተ ኣባይ ቅድሚ እቲ ቅልዕ ወራር እውን እንተኾነስ እዚ ኣረሜናዊ ተግባራት ጀኖሳይድ እናተፈፀመ እናሃለወ፣ ነገር ግን ንሰላም ኩሉ ግዜ ቅርብ ዝኾነ ህዝቢ እኒአ፣ ህዝቢ ንመንግስትን ትግራይ እኒአ። ምክንያቱም ንሰብ ዝህቦ ትርጉም ካብቲ ሰላም እዩ ዝቕዳሕ እሞ ድልውነቱ እንትገልፅ፣ በቲ ካልእ ገጽ ድማ ፋሽስታውያን ወረርቲ ነዚ ይጥቀምሉ ኣለዉ። ምክንያቱም ህዝቢ ከፅንቱ ንዓለም ከዓ ከጨበርብሩ ዝገብርዎ ነገራት ኣሎ እሞ ኣብዚ ቀረባ እዋን ሰማዕናይ ነገራት እውን ኣሎ ናይ ምጭርባር ስራሕቲ ሰላም ተቐቢለ ትብል እሞ፣ ነገር ግን ከዓ ህዝቢ ትግራይ ብውሽጢ ተፅንቶ ቁንጣሮ እናሃብካ ሂበ እየ ኣሕሊፈ እየ ዝብል ሓሳባት እውን ይመፅ ኣሎ። ዓለም በዚ ንክዕሽው ይፍትኖ ኣለዉ እሞ እቲ ኣብ ቀረባ እዋን ዝተገብረ ስምምዕ ብፍላይ ከዓ ግዜያዊ ሰብኣዊ ሓገዝ ንምእታው ተገይሩ ተባሃለ ግዜያዊ ተፃወቶት ዶ ምባል እቲ ማሕበረሰብ ዓለም እውን ዝነኣዱንት ናይ ትግራይ መንግስትን ህዝብን ሓሳብ ምላሹ ከመይ ርኢኻዮ? ብፍላይ ፋሽስታውያን ወረርቲ ዝሃብዎ ምላሽ እንታይ እዩ ዝመስል? ትሕዚ እኒአ ኩነታት ከመይ ኢኻ ትዕዘቦ? ናይ ዓለም ናይ ኩናት ሕግታት ተኸቲሉ ንምሩኽ ቀሊቡ ኣብ ዘይብሉ ሓብሒቡ ዝኸይድ ዘሎ ህዝቢ ምዃኑ ትርኢ፣ እቲ ደላይ ሰላም ብጨርሖ ጥራሕ ኣይኮነን ናይ ህዝቢ ትግራይ ብግብሪ እውን ከምቲ ትሪኦ ዘለካ ዓድማቶ ኸይዱ እውን ወላ ዓድማቶ ባህላይ ናብቲ ካብቲ ፀላእቲ ዝነበርዎ ቦታ እውን እትንቀሳቀስ እንተሎ እውን ማለት ንዓና ከምዘይ ሃገርና እዮም ዝሓስቡ ንሓደ ሓደ ግዜ ባዕሉት ናይ ኢትዮጵያ ሓይሉ እውን እታ ትግራይ ከሳናብታ ዝደሊ ዝመስል ርእቶታት ስለ ዘሎ እዩ። ኣብኡ ከይዱ እውን እንተኾነ ናብ ደጀና ኢና ንክእል ኣለና ኮይሎም እዮም በዕሉ ብጣዕሚ ዝገርም እዩና ንዕኡ እዚ ትቂሉቱ ንሕና እዚ ፎልስ ኢኩቫለንሲ ንብሎ ኣብ ትግራይ ዝፈጠርዎ ኣፀባት ኣብ ትግራይ ዝፈጠርዎ ጀኖሳይድስ ምእንታን ተተሓታትነት ንምቕላል ኢሎም ሰራዊት ትግራይ እውን ኣብ ዓፋር ከምዚ ገይሩ እዩ ኣምሓራ ከምዚ ገይሩ ኢሎም ዝብልዎ ንሱ ክቃላሕ ዕድል ኣለዎ። ስለምንታይ እተን ብሄራዊ ሚድያታት ኣብ ኢዶም ዘለዋ ሚድያታት ዓለምለኸ ተበፃሕነት ኣለዎን። ናትካቶም ሚድያ ዘይርና ኢና ንረክበን ንሕና ዘለና ተበፃሕነት ብኡ ልክዕ ውሱን እዩ። ስለዚ እንታይ ኮይኑ እቲ ሸፍጢ ናይ ኣብይን ናይ ኢሳያስን ተቃዲዑ እዩ። ኣብቲ ዳያስፖራ እውን ሓደ ዕዊትዎ ዝበሃል ንሱ እዩ። ልዕልና ድማ ባዕሎም እዮም ዝቃልዑ ነይሮም። ዝገርመካ ባዕሎም ኤርትራ ዝበሃል 110% የለን ይብሉ ኤርትራ ይርከብ። ባዕሎም ሰብ ዝበሃል ኣይቀተልናን ይብል ከምዚ መንግስቲ ሃይለማርያም ዝንብ እውን ኣይቀተልኩን ዝብሎ ጭራሽ እቲ መቕተልቲ ጥራሕቲ ኣይኮነስ ኣብ ዓለም ሪከርድ እውን ተራእዩ ዘይፈልጥ ናይ ኣክሱም ማሳካር ናይ ድንግላስ ናይ ሕማራስ ፅቁኢሉ ብጣዕሚ ዘሰክፍ ወንጀላት ተቃሊዑ እዩ ባዕቶም ዓበይቲ ዝበሃሉ ሚድያታት እውን። እንታይ ዳ እዩ እንታ ዝበልናዮ መበገሲታ እቶም ምዕራባውያን ወላ እቲ ሕቡራት መንግስታት ሰላም ትብል እንተሎ ህዝቢ ትግራይ ንዕኡ ገዲፎም ነቲ ኣብይ ሰላም ዝብላ እዮም ዘመጉሱ። ትማሌ ኣብ ትዊተይ ዝበልክዎ ንሱ እዩ ናይ ውድብ ሕቡራት መንግስታት ዋና ፀሓፍስ ዝሓገዘ በይ ከም ዝበፅሐት ይፈልጥ እዩ፣ ተንማካይን ክንደይ ምኳነን ይፈልጥ እዩ። ግን ንኣብይስ ዝሄር ሃበልና ነዚ ጉዳይ እዚ ስለ ዘበልካ ካሊእ እውን ወሰኸሉ ኢሉ እዩ ዝንእዶ። እዚ እሶ ኢልካ እዚ ሸለል ኢልካ ዝረአ ኣይኮነን ብኣና ሓዲኡ ከቢድና ዘሎ እቲ ድሌት ትክክለኛ ናይ ሰላም ድሌት መንግስቲ ትግራይ ቀደም እውን እንተኾነ ከይድኻ ከይድኻ እዚ ኩናት እውን ሲ ናብ ሰላም እዩ ክመፅእ እሞ ካብ መጀመሪኡ እንዶ ንግደፎ ኢሉ ለሚኑ እዩ። ብጣዕሚ ፈራሕ ዝመስል ብጣዕሚ ሓይ ግን ድማ ዓቕሚ እናሃለዮስ ነቲ ዓቕሙ ናብ ሰላም ናይ ሰላም ዓቕሚ ንምቕያር ተገበረ ፃዕር ኣሎ። ብዙሕ ደብዳቤታት ተፃሒፈ እዩ ንኮላይ ብፕረዚደንት መንግስቲ ትግራይ ተይተረፈ ናብ ብዙሓት ትካላት ኣብዚ ዘለዉ ምኩራት ኣምባሳደራት ምስቲ ናይ ዳያስፖራ ምሁር ብዙሕ ፃዕሪ ብኣካል እውን ምስ ብዙሕ ዘይተረኸበ ነገር የለን። ልዕሊ ኩሉ ኣብ ህዝቢ ትግራይ በፂሑ ዘሎ ሽግር መለክዕ የብሉ ምስሩ። ስለዚ ነዚ ጉዳይ እዚ ናብ ሰላም ክመፅእ ዝግበር ፃውዒት እቶም ጀኖሳይድ ዝፈፀሙልና ሰባት ግን
ንምንታይ እዮም ንመተዓሻሸው ተጠቂሞም ሉ ንምንታይ እዮም 20 መኪና ሰዲዶም ንኩናት ተዳልዮም እንደገና ናብ ካሊእ ኦፍር ዝኸድ ዘለዎም ተተባሂላ መልሳ ሓንቲ እያ ዛ ሰላም እዚኣ ንዑመይ ትጠቅምን ብዝኾነ ይኹን መዐቀኒ ኣይ ቲንክ እዚኣ ህዝቢ ትግራይን መንግስቲ ትግራይን ይፈልጣ እዩ እዚኣ መዕሸወት ምኳናስ ብዙሕ ግዜ ባኹም እውን እናመፁ ሰባት ይገልፅዋ እዮም ብጣዕሚ ዝገርመኒ ንሱ እዩ ባይዘወይ ናይቲ ህዝቢ ጋማምታ ሙሉእ ይኹን እምበር ሙሉእ ዶ ክኾን ኮይኑ ዝብል እዩ ከጥፍአካ ዝወሰነልካ ሓይሊ እምቲ ሓንቲ መንእሰይ ዝበለቶ እቲ ቀደም እዞም ግዜያዊ ብምሕዳር ዝበሃሉ ኣብ መቐለ መፅኦምስ እግረይ ቆሪፅኩም ዊልቸር መሃብ ኢላ ዝበለቶ ሉ ኩሉ ሸዕ ንጠቕሶ ስለዚ ቀቲሎምና ኣጥፊኦምናስ እዚ ናይ ዓለም ክተኽወልና ዝግባእ ምግቢ መፂኡ ንሕና ክንድሕን ትመሊስና እሞ ንሶም ናብ ገመድ ክኣት ንሶም ክሕነቁ ንሶም ክፍረዱ ከመይ ገይሮም ክቕበልዎ ጥራሕታ እዩ እቲ ዓለምስ ዘገድድ ኩነታት ክፈጥር ዘይምኽኣሉ ጥራሕ ኢና ንሓስብ ዘለና እቲ ዓለም ብተወሰነ ደረጃ ፅዑን ተፈጢሩ ንምንታይ እዩ ብውሑድ ብውሑድ ተብ ዓለም ዝግበር ኣብ ክሉ ኩናት እናሃለካ ዝወሃብ ሓገዝ ንምሃብ እኳ ዓለም ንምንታይ እዩ ደኺሙ ዝብል ኢና ትሕቶና እምበር ካብ ኣብይን ኢሳያስን ብሂወት እናሃለዎ ምስ ሓሻኽሮም ህዝቢ ትግራይ ስትፋስ ረኪቡ መሊሱ ከንሳእርር እዚኣ ዝኾነትላ መዓልቲ ድማ ኩሎም ሓጢኣተኛታት ከምቲ ሕዚ እውን ኣብ ሓደሓደ ሃገራት ትሪኦ ዘለካ ናይ ተሓታትነት ነገር ናይ ግዜ ጉዳይ እምበር ምሕታቶም ስለዘይተርፎም ዕድመ መግዚኢት እያ እታ ሰላም እታ ሰላም ኣብይ ተደልያ እውን ኣብ ዝርኡ ዘለዎ ሓይልታት ወይ ቀቲሉ ወይ ኣባሪሩ ክገብራ እንተዘይኮይኑ ባዕሉ እቲ ተስፋሕፋሓይ ሓይለ ምሃራ ኣውጓጉኡ ኮይኑ ሰላም እውን ክፍጠር ምስሊ ማእከላይ መንግስቲ እሞ ከምቶም ካልኦት ተዋጊኦም ሰላም ፈጢሮም ነናውዕሎም ሒዞም ዝነብሩ እውን ዝፈቅደ ይመስለኒ እቲ ብሰሜን ዘሎ ናይ ኢሳያስ ስርዓት እውን ከምቲ ትፈልጦ ኣብ ስጋኣት ዝነብር እዩ እዛ ስጋኣት እዚኣ ድማ ዝያዳ ከምቲ ልሻዕ ንትንትኖ ብፍላይ ንኤርትራ ብጣዕሚ ፀጋሚት እያ እዛ መድረክ እዚኣ እሞ እዚአን ስለዝፈልጡ እዚኦም እናርአና ሰላም ካብዚኦም ኣይንረኽባን ኢና ዓለም ክሕግዘና ገለ ኣገደድቲ ነገራት ክፈጥር እሞ ብተወሰነ ደረጃ እቲ ዝግበአና መሰልና ኢና ተኸሊእና ዘለና ካብ ዓለም ካብ ኢትዮጵያ ካብ ኤርትራ ኣይኮነን ርኢኻ ኣብ ዓለም ድንጋቴታት ዩኒቨርሳል ራይት ዝበሃለሉ ዓለም ለኸ መሰላት ኣለው ሰብ ብምዃንካ ጥራሕ ትረኽቦ ትግራይ ትበሃል ሃገር ናይ ዓለም ሓለዋ ጥዕና ዳይሬክተር ዝኾነ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ወሊዳ ዓለም ትመርሕ ዘላ ሃገር እያ እዚ ህዝቢ እዚ ሓደ ኣብነት ይጠቕሰልካ ዘለኹ ዓለም ለኸ ዝተዋፅኦ ገይራ እያ ትማሊ ተጋሩ ዝመርሕዋ እንተነይሮም ተዓዲ ናይ ኣፍሪቃ ኣብ ሓደ ደረጃ ብፅሓ እያ ሰላም እንዳማ ተሓልያ እያ ደቃ ሰዊኣ እያ ታባዕላታ ኢትዮጵያ ትበሃል ዓዲ እውን ንኩሎም ለምሊማ ኢንቨስቲ ንክገብሩን ንክሓልፈሎምን ትርጅ ንክረጋግዕን ዝገበረ ህዝቢ ሎሚ ንምንባር ዘይምፍቃዱ ዩኒቨርሳል ራይትና ዓለም ለኸ መሰልና እዩ ተጋሂሱ እዚ ብቀጥታ ኣብ ደገ ዘለና እውን ኣብ ውሽጡ ዘለና እውን ኩሉና ዝምልከት እዩ እሞ ከይድካ ከይድካ ግን ዓለም ፍትሓዊ ኣይኮነትን ይህልወካ ትኽበር እታ ዘለዋ ዩክሬን እውን ኣይትኸበረትን ትኩምታ ትሪያ ዘለካ ኢኻ እሞ ሓዲኡ ብዓብኡ ፖለቲካሊ እቲ ናይ ዓለም ናይ ሓይልታት ምቅያር ሓደ ጉዳይ እዩ እቲ ናይ ዓለም እውን ቀደም ኣብ ሓዲኡ ተፀጊዕካ ትነብረሉ ክልቲኡ ብሎክ እውን የለን ሎሚ ሓለቁኡ ብዙሕ እዩ ትርጅን እሞ ከምቲ ህዝቢ ትግራይ ዝብሎ ብቅልፅምና ደኣ እንተተገላገልና እምበር እቲ ግዳማዊ ሓይልስ ዘይሮ ዘይሮ ግዳማዊ እዩ ያው ፀቕጥ ኣቢልካዮ ይመፅእ ቅሩብ ሕዚ ድማ ንተወሰነ ዓቕምን ተፈጢርና ኣብ ዳያስፖራ ዘለና እውን ኣብ ዓዲ ዘሎ እውን ተገዲዱ ዝመፅእ እምበር ብመሰረቱ ስርዓት ኣብይን ኢሳያስን ሒዞምና እኒኦ ኣታሓሕዛ ኣጥፊእኻ ናይ ምኻድ እዩ ነይሩ ሎሚ እቲ ከጥፍእዎ ዝሓሰቡ ከምዘይጠፍእ እውን ተዓዚቦም ስለ ዘለው ባዕሎም ንጥፍኣት ክጋብዙ ስለ ዘይኽእሉ ንሶም ናይዚ ሰላም እዚ ተጠቀምቲ እውን ተረባሕቲ እውን ኣይኮኑን ንሕና ክነሓስብ እንተለና ዕሪና ቲዝኸፍአ ኢና ክነሓስብ ዘለና እዚኦም ብሂወትን ኣብቲ ስርዓትን ክሳዕ ዝሃለው ናይ ግዜ ጉዳይ ናይ ግዜ ምግዛእ እምበር ትክሳዕ ዝፈትንዎ ዘለው እውን ያው ከምቲ ትፈልጥዎ ብጥንካረ ሰራዊትን ህዝብን ትግራይ እዩ ዝምከት ዘሎ እምበር ክሳዕ ሕዚ ስከመይ ከ ክንፀንሕ ነርና ብጣዕሚ ዝገርመና ዘሎ እውን ሓዲኡ ንሱ እዩ
خمي غير خيو تخايلو 17 ورح مولو بخمزي زوالة درجة ونبعلو تهزو ساع هزي بهيواتو مصنحوون نعنا ونبعلو متعامي خبيدو موت السلام ناتنا ناي حدو وقندليت ينبر تم صلاتنا سناي سلام حيلتاتو ونيكون أوزري أمزلو ونسلام ايدولين عالمون أو تاقيقيتو قمقام حيزي إزي خد زلو حزي قوش قروات أمريكان قزعان سمعون زلوهم حقتاتي ركا قالوا سلازنا دياسبورا سعرقين خيدن خيدن نيتوبيان مدحاني لهم زغور ونيو إتوبيان ناف تفرسل من قدن زخدو حيلتات قن أو حدو بوتات أتو خبلو وميكا قالون إزي توم نايت فقط حيلتات لما خم تادري ألخا تا حيل ميزان النامزانو لومي مساريا نابزي حقزوم تقفع زلا يوكرين تيكونس نراشا يوم زي حقز زلو خم تدري زلها راشا فولي انفستمنت سلا زلو يكون انا ايتوبيا قن بوحد بوحد مسخالو تهاجرات بزلو تواسو تتابو تتخولنا ايومي لوم زحاسو ونقراس سلا زلو ايومو سلام بقال سنتخوي نمبر سلام بالمنا زي مثل مخانون دقنا داقم مرقاقز ايو نمواليو بايزو ويت افينا ونيرنا اينا زو خمت زولنا يعانتو زهزوي ونعانا نداسبورا ونسنك خويننا دي سمعنا زي نورخ سمعنا زي جمهرة نسو ايو حاديو اتوم حيلتاتو ونحزي خم حاد تدارا داري عاقم تفاتيرو ناي عالم هزوتات ناي عالم منقستات نوغالة جوول زلوس سالات مليس خامق الانا يمتحز عاقم سلات تفاتر ازي مالت تقندن توسان عاقمي تقراي حيلو ايو تخالي انكلا يتنا دياسبور عاقمي ناي دجن عاقمي الخاتوس دو تخيليها قرم مباي مات قرمي بزوح عامتات تابستفاليها قرات عالمنات تقبارا جنوسايد تفتسيمو نيرو ناقر قن زي داقم كي يفتسام كالات يعني رعالم فلايك عاب قرب اوان ناي رواندا موسادي كال قرم سلاسة عامتات نورة داقماي كي يدقم زبل كالات يعني را ناقر قن حزيب لفنتي بفولي ياب تقرايز تقبارا خعاب بهاري بتحسو بكايدو اون التقبابر اون باب عالم فولي نا جنوسايد تقبارات مخانو يمهراز قلتسمو انتا خوينا يا عالم كالا عاطفة بقالا مسارت نمنتا يا اي دقم زولو توخ دقم سغيلات رئلا نمنتا يا اقداس سقم زي وصل اسكافزي منالو هاش ملسي لخا يا وخمت لخا يا تاريك مرأيو تاريك سعيلو دقاقيمو عرسوي دقاقيم سلازغونا ايو تمالسو يا وكالت انت جميرو بزحات سلامات بزحات كونفنشنات تفري ماميو ናይ ዓለም መንግስታት ወይ ነው ወዳታ ተመስሪቱ ትህዝን ወለ ዘለና ሕውራት መንግስታትን ናቱ ኤጀንትታትን ሚሊዮናት ቢሊዮናት ባጀት እና ጠፎ ምስ መኽበረ ሰላሙ ሐዊሱ ናይ ዓለም ንድኽነት ከላቀቅ ዝግባ ባጀትን ዓቅምን ዝጠፎ ዘሎ ናይ ዓለም ለኸ ህግታትን ምኽባር ተባሂሉ እዩ ግን ከምቲ ኣጋጣሚ ኮይኑ ታሪክ 00 ዓርሱ ክደግም ስለ ዘለዎ እና ተሐደሱ ዝድገሙ ሐድሽ ወለዶ ሐድሽ ነገራት እና ተፈጠሩ ምስኸዱ ሐደሽቲ ድሌታት እና ተወለዱ ምስኸዱ ዓለማዊ ባህሪ እዩ ስለዚህ ዘባና በጽሕ ዘሎ ዳ ዕር እዩ ዝኸፍአ ኮይኑ ምድማ ብናይ በዓልና ንውሎምውን ብመዛሪቶምውን መላፍንቶምውን በዚሖም ናንበር ከምቲ ዝበልካዮ ሩዋንዳ أو خلت زرقي ما أخلت فترة إنيرتو حد حد متفع نزي بايزوي بعينتو كاونا تقرأي في اللقيم أزاو تقرأي زفت أمزلو مونغو تقرأينا محاران وين مونغو أرومون تقرأين ويقزعي كنا نساتهم موهد سنة وتوت سنة ما أخلت فترة شقري وفكورت متساعات بتعم خبي دينيرو يعني شو منتميت شي حزبي بتعم حتصير زبها الأوان زها لغلو بزيئي نشاء اون عالم زري وايو قدمي اند بعاويد اني هون جوتي ناي هولوكاست زولو وناي اسرائيل وين شفتها فادي اني كان 6 مليون هزي مسار سلشي ومس مقتال سلشي ومس عصم تم طحينهم ناو سامنا زغيرلو زمن كو حليفي تعلم يتم هارنيا اب حدا تاريخا وخناتات حدا حيال خناتات يفطر نقالي يحلفلو نقالي ناب دخلنتي اتو انت زي كوينو ناي عالم تاريخ اوف كورس ناي تاريخ سواس قدفو كوالا انت هنا او عالم تاريخ از كونسيستنس از بالخم تخاتها تاع لي زخونه سترع زخونه هكذا تفصل مخناتات يلا
كاب قدم قدم عالم نور خيناتات قديفها كاب خلا كاب قدم عالم خينات جميل خازل لك زين تاريخيو ثم طفاتات مدحين توهيلو ملكو عم ترح كاب خينات نابز حل خينات يبهل كاب حز حل خينات ناب حد حد خينات تفلا لي ناي فلسفنا سيام يناتو هم زغطلو زلو سلزغنو عالم نحور وانتم مهري مثلاً نمتين تلقى هزب في الله هز هز دماء أبزاز لنا يا نحلفنا يا عشر عامات تباري عمز اللو خيناتها تنتفي إذا اللو تفقات تري أنت اللغة تعمز قرر من حنا نتناوي عنا هنولت ريجن ونتري أنت لنا تمالي بناي كلم أو يتدو بقزع دو بتناي عرب سبرينغ دو تلعيلو زمنس اللو تتات نو تتاتي ولو تتاتي مزولو ونساتو تنعدتات كابن نورو بحادة قلتا ديكتاترات مخنيات بدولارن بهافتن زفلت ازن هاجرات دقاقالو حزبن زطريو سينو مليسو تماسابللو ابز حز غزيون كانا وص الى خالات حز تناي كرينو تاريخيا بعينتا نعوم زمسل كالر نعوم زمسل كانا زحش عوم زلوميو انترستات زلوي ان كان طفات غني دحنت قالو زبحال مسارحتات مفتن ايو زخون زلو تريو زلخمو ناي رواندون أقد معلم نتفتس أمري أمو بايزوي ناي رواندا جونسايد يمزولو ومسقيلو دحاري يوم دحرة توسن عامة بعلو تحادة زرق ولعدة تحادة زرق زفتس أمو مخانون دحاري يوم ريفايز غير أمو توساني بعلو تساية ما بعلو أم تحزن عنا هزي زرق منسنات قلي ولو يوم ولا أمريكا يانون إتني كلينزينج يولو يوم نالو عش ناي تمالي بقدم تمالي ناي Amnesty International and Human Rights Watch and report on the higher. Then we should imagine it's over. Well, a genocide when Malium Aviumentai genocide in Han Tusin. Next genocide the Fitz and Hailed Trotz as a gadget to Alam Hegi. To Higgs out of Hagarat, violent Higgs to Sosla's one eye. Slazi, and Isaiah Serat, Nanda Amatat, Alam Havan Bimhua his fillet. After it ages in our. حيلي لومي يسورو فتحهم قبل عليه حزب تقرأ صح حزب تشجعنا لعرب تقرأ يهون المرأة طويلهم زرق اللزلو مهنيات نديهم نتوخيناتس اتو عنتوز والخخا تكاوتنا يمقبس مسخينات مدرادر يوم تتقيمه ملو سورو مدرادر وكخون زي قبوة ينير نسخا قدف خالي نتوخينات افتوش توخيناتس تقول اسوات حقزن مدحاني تنمهاوغن قرمكا مسخينات هنا يتأسسر. زوا لالو مفتزخف أخينات زلوا أب يوكرينون. أفتو خينات زلوا أب كيف أفتو أن كتماتي قرة. أمريكا وجازت إني تاتلو بهو حدا قلت بحالو حد يقول زموت اللو مهنيات. ساعة هذي عالم يري اللو. نافتو بوردر توت أنت اللو مس سلفونو مس ماسر الجامي واتو يزجوا اللو. That's why ناي يوكرين good day. نناي عسرت شو عت ورحي. جونسايدس ناي عسر تشو عت معلتي خينات دمي غزر رأزل زيتر انت لها نعلم هجي نسمو تغمت ايو افتم عبيت هاقرات حيالات زدلي وصر حلو امز حزي تري ازل لها او يوكرين حزي توسنا درجة عالم واج واج كبير سامعيها جنا خلت سلست معلتو بمولو مناي عالم بيت مخرطات تأكيو سوقوم تلغو صدر ليو معراويان منقستات راح تيكونس ناين قد تكلات تيكاري أو لعلي راشا مع غاب زقمة اللو ركوام زقوروز اللو قيصة تاو زخوانس وقمتي توسيدو زين تايري اكا ناي عالم هق تيكونس ناي حد حد عدتات حيلن دليتن خمي فتسامي زي او قرن افريقاون ايتوبيان ايرتران بزلون جيوغرافيا وكامامتا ولا نزوم ديكتاترات زيهم حيز غاون انتغنى لتاريج انكم تكمل لأينا زول حيلتاتيهم قال لهم دروني هو قال لهم كابان كان لك حكمين يولوه قال لهم دحر زيت ودقوه خوينكم تعارق يولوه زينو ودق أسلا زخونا هزو تقرأي زيت أف أسلا زخونا يوم حزوون غرب دحان والان دو تدرادر زولوه بزلوهم بر تقندي تدليت انترس زولوه تناشنال انترس زدف أسلا زخونا ايو أفقر زيو علزالله تمالي أب يمن يوعلن سعلومي تمالي أب سوريا يوعلن ناي سوريا نقوس نمحلو وراشات حقز
ንዑዝ ቃወሙ ሓይሊ ኣሜሪካ ትሕግዝ ኣብ መንጎ ብሚልዮናት ዝቆፀሩ ህዝብታት ኣብ ምፍንቓል ናብ ስዳትን ይመፁ ግርም ካብዚ ንላዕሊ መርኣይ የለን ግን ከዓ በቲ ብውሽጢ ንደገን ዝግበ ዘሎ ቃልሲ ምቅልዑ ኣይክተርፍን ምክንያቱም በብመድረኹ ንሪኦ ኣለና ንስ እዩ እቲ ምልክት እሞ ግን ኣባይ ዓለም ከመይ እያ ክትምሃር ትኽእል ክትምሃር ትኽእል ዶ ከምኡ ዓይነት ነገር ሎ ተስፋ ኣሎ ዶ ካብዚ ንላዕሊ መምህሪ ነገር ክትረክብ ትኽእል ዶ ኣብዚ ከማነ ንዓና ጥራሕ ተባሂሉ ተሰርሐ ከምዘይኮነ ፍሉጥ እዩ እምበር ትግራይ ህዝቢ ትግራይን ብኢትዮጵያ ኣቢሉ ንህዝቢ ዓለም ዘበርከቶ ኣስተዋፅኦ እዝዮ ይግብኦን ነይሩ ናትና ዝኸፍእ ዘሎ ሕዚ ናይ ባዕልና ህዝቢ እውን ጎረቤትና እውን ዝክሓደና ግዜ ስለ ዝኮነ ካልኣይ በቃማምጣና እውን ብዝነበረና ሓልየት እውን ንባዕለይ ዝብል ትግራይ ሰንትሪክ ዝኮነ ነገራት እውን ማዕቢልና ስለዘይፀናሕና ንሶም ናይ ፀልማት ዝበልዎ ንዕኦም ናብራህና ህዝቢ ትግራይ ሽምዓና ኮነ ንባዕሉ እናተቃፀለ ብምፅንሑ ምክንያት እቲ ክቃፅል ዝኽእል ክስሕብ ዝኽእል ስሕበት ወሪዱ ስለዝፀንሐ ኢና ንጥቃዕ ዘለና ህዝብና ዝጥቃዕ ዘሎ ሞ እንታይ ንመባልዮ ብዓፂሩ ናይ ሕጊ ሰባት ክትንትንዎ ይክእሉ እዮም እቲ ሕጊ ብጣዕሚ ገፊሕ እዩ ንሕና እውን ብዓቅምና ብዙሕ ግዜ ንትንትኖ ኢና ግን ኣብ ፓለስታይን ሰሪሑ ይፈልጥ ኣብ እስራኤል ሰሪሑ ይፈልጥ ኣብ ሩዋንዳ እውን ኣይሰርሐን ስለዚ ዓለም ካብ ሩዋንዳ ክትምሃር ዝተባሃለ እሽዑኡ ምስ ሃለቁ ምስ ተወድኡ ባዕሎም ንካጋሚ እዚ ናይ ሕዚ እኒሀ ፕሬዚደንት ናብ ሓደ ዓቕሚ ምስ ተሰጋገሩ ሊፕ ሰርቪስ እንብሎ ንሕና ከምዚ ናይ ቃል ዓለም ዘረባ እዩ ነይሩ እቲ ህልቀት ተወዲኡስ ድሕሪ ሕዘይ ንህልቕን ኢልካ ዘረባ ትርጉም ዘይብሉ እዩ ሞ ሕዚ እውን ኢትዮጵያ ምስ ፈረሰት ህዝቢ ምስ ሃለቐ ሕዚ እውን ሓድነት ኢትዮጵያ እናበሉ ዝደርፉ ምዕራባውያን እዮም ዘለውና እሞ ብዙሓት ፎቶው ተጥሪና ኢና ከም ህዝቢ ትግራይ ግን እታ ናይ ሰላም ጉዳይ ግን ብዓቕሚ ትፍጠር እያ እሞ እቲ ናይ ዓለም ሕጊ ኣባና እውን ኣይሰርሐን ከምቲ ትፈልጦ ብምክንያት ፎቶውትና ጉዳይ ትግራይ ኣብ ጠረጴዛ ዓለም መንግስታት እውን በፂሑ ተወሰናት እውን እንተኾነ ንቅድሚት ነቲ መንእሰይ ዝምነዮ ዘሎ ብራኸ ከብፅሓ ዝኽእላ ገለገለ መዝጊብና ኢና ሓቂ ንምዝራ ግን እዚአን ካብ ዕፅዋ የድሐናን ካብ ህዝብና ጥሜት የድሐናን ብዙ ምክንያት ጎደሎ እዩ ኢልና ንሓስቦ ሕዚ መንግስቲ እናዓሸቦም ስለ ዘይፈልጥዎ እውን ኣይመስለኒ ኣብ ትግራይ ዘሎ ዓቕምን ኣብ ትግራይ ዘሎ ኩነታትን እውን ብኣግባቡ ዝትንትኑ መዓት ክእላታት እውን ይዛረቡ ኣለዉ እዮም እዚኣ ተሓጊ ሓደሓደ ግዜ ኣብ ዓዓዶም እውን ኣይትሰርሕ ኢነው ኣብ ገለገል ዓዱ እኮ ንናይ ባዕሎም ህዝቢ እውን ዘይኸውን ሕጊ እዮም ዝሰርሑ እሞ ሃይማኖት ኣይኮነን ሕጊ ንክተሎ ኢና ኣጋጣሚ ኮይኑ ህዝቢ ትግራይ ድማ ዝገርም ዝገርም ብስርዓተ መንግስታት ዝሓለፈ ምስ ምኳኑ ነባርን ባዕሉ እውን ዘለቅሐን ብምኳኑ ምክንያት ንሕጊ ክኽተል ክብል ተጠቕዐዩ ኢለ ይሓስብን ኣነ ግን ድማ ዘለቅሖ ዘይተመለሰሉ ዝሃቦ ዘይተመለሰሉ ህዝቢ ምኳኑ ብጣዕሚ ዝሕዝነካ ኣልነጃሽ ሒዝካ ናይ እስልምና ናይ ኣፍሪቃ ናይ መጀመርያ ማእኸል ሒዝካ ናይ ኣክሱም ስልጣኔን ቀደማይ ታሪክን ሒዝካ ከምዚ ዝበለ ታሪክ ዘለዎ ዓዲ ኣልነጃሺ እናተወቅዐ ስቅ ኢሉ ዝርኢ ዓለም ኣክሱም እናተፈረሰ ስቅ ኢሉ ዝርኢ ዓለም በትሊስ በቲ ናይ ባዕሉ ስሚዒት እኳ በቱ ዝኣምነሉ ብጣዕሚ ዝገርም እዩ እሞ እቲ ናይ ዓለም ሕጊ ከምትዝበልካ ከም ወገንካን ከም ጥንካሪኻን ዝኸይድ እዩ ነዚ እውን እዩ እትናትና ቃልሲ ዕሪ ከቢድ ዝገብሮ ዘሎ እዚ እውን ተስፋና ብቃልስናን ብቕልፅምናን ዝብሎ ዘሎ ህዝቢ ትግራይ ብቕልፅምና ትቕልፅም ንብሎ ዘለና እቲ ናይ ብሬይን ማስል እዩ ተተሓሳስበናስ ኣብ ካልኦት ሰባት ክነስርፆ እንተኽኢልና ብኦቢልና ንፈጥሮም ለውጦታት ተዘይኮይኑ ከምቲ ዝበልኩ ከዓ ናይ ዓለም ናይ ሓለዋ ጥዕና ዲሬክተር ሳዕ ሕዘው ዝኸዶ ኩሉ ብዘለዎ ሓላፍነት ብዙሕ ለወባታት የቐርበ ኣሎ ህዝቢ ትግራይ ግን ሰኣን መድሓኒት ይሃልቀሎ እሞ
عالم فتحويت يا مبالغ فيديو المبالي بحصيره قرم أباي حزي اتقالسي حزب تقرايب في اللايد ما دياسبورا تقرايب بستقرى عتوب قالسي ياو أمريكان ودابتاتان في اللايك عطوم السيناترا زبها لو وزلو توكلتي أبيلو دواس رقيق حق قلو في اللايك عاتي HR سانش ديشن بادة بادون إيس سلاسان حالين تسعان شعاتن استفاليو مع عقبات كهبز الصبوع من قصاصات تجميرون هاتكم وصيتون يعني دياسبورا وصيتي مو فاشش تاوين جن حزون حضور تكبرهم يجوروا له ما تني حاسوت فبرة خاسرة حتي أزيد سناوي حيو قريو زعينته بميديو أم كجلس ونسمع لنا بتخالق أزد ما برم عاتيهم تنيهم علم تبرر خفيتا مساعات وقت كتساري حدش نامر رد أتام تفا حاسوتات كعمس يوم له كمتي أب تشنادو أب مايكادرادو قلنا أول وصنحو زي له دراما إذا خاول كايتكم عين نجارات كمزي تغير يزبل نجار حسوت أمس يوم اللو نعو خا آخم حدا عبي نجار أو علم ما بأمنيستي انترناشنال ون هيمان رايتس ووتش إلو ون نيد بريس ون زوز أو حسابات كعلو انتاي ما يتكأيو أم انتاي بركلو نوا وعلى حديرو خمسة ذا الخيو اتنا هزو تقرأينا وش تقال سي تريرو توسنا نجانا توسنا براخا مسار اي قزري زوم حزب دجز سرح زلو سرحتي هياو كونيا زي تخكلي مالت كافتو دياسبورا في لايو امريكا اري وزبها لو تحديو زن تولن زلخا خلت رقيق حقتاتين حنتي تا اتش ار سانشدشتن بادو بادو حنتي سالا اس 30 حدا 99 شعتن بزح زرزر زلون ተግባራውን ተኾይነን በዓብዩ ነቱ ዘሎ ክልቲኡ ስርዓት ኣብ ህዝቢ ትግራይ ንዘውፅሖ በደል ተሓታታይ ዝገብራ ኣካይዳታት እየን ማእኸልን እንታይ ዓንቲ ወዝበልኩ ንኢትዮጵያ ሓደ ሰላም ናይ ምግባር እዩ ትኽክል እዩ ንሕና እውን ሕዚ ቁፅር ናብ ኢትዮጵያ ስለ ዘለና ምናልባሽ ብልብና እንተፋትሕና እንተኮይንና እምበር ብናታቶም ኣቀማምጣ ብናይ ዓለም ኣቀማምጣ ብሕጊ እውን ኣብ ኢትዮጵያ ሰላምን መረጋግዕን ዲሞክራሲን ንምምፃእ ዝብል እዩ እዚአን ዓበይቲ ስዳሮታት እየን ኣይ ቲንክ ናይ ብዙሓት ኣሜሪካውያን እዝንን ዓይንን ብዙሕ ነገር ርኢ እዩ ብፍላይ ብፃዕሪ ዳያስፖራ ሕዚ እዛ ጭንቂ እዚኣ እውን እዛ ፅዕንቶ እዚኣ እውን ንካልኦት ዓድታት እውን ትስሕበላታ እያ ካልኦት መሻርክቲ ኣሜሪካ እውን ንዚ ተኸቲሎም ክኸዱ ዝገብር ስለ ዝኾኑ بعل سرعه ابيين تسفح فحتي حيلتها تمحران بتعمي زفر حمزي تم فلايتهم نايم حرا حيلتات او زعد عبي مساره اللومي كاب جلوبال الاينس بهالحيلي ساع معت امراتات اللوم ناي ايتيو امريكانز بهالكونسل اللوم نوح حق زيت صنحون تمهارون زهافتهمون ساتهم يوم نيرو بزحلهم ኣብ ሕድ ሕድ ሰነተርን ኮንግረስን ይሳተፉ እዮም ነይሩ ነዚ ሕዲግና እዮም ኢና ዳርጋ ሓቂ ንምዝራብ ብጣዕሚ ብውሕድ ቁፅሪ ግን ድማ ብጣዕሚ ብተሪር ኣብ ህዝቢ ትግራይ በፂሑ ዘሎ ዓፀባትስ ዓይኑ እናርአየ ክምለስ ኣይከኣለን ሓንቲ ኣብነት ኣብዛ ዘለኹዋ ከተማ ኖርት ካሮላይናስ እዘን መናእሰይ እንታይ ምሂዘን ጀኖሳይድ ጀኖሳይድ ላብ ናብ ሰልፊ ክንወፅእ ኣብ ሓንቲ ተወሰነት ከባቢ እዩ ሰብ ዝርእየና ዋላ እኳ ክሓልፍ ወረቐት እንተሃብና እዮ ዋላ እኳ ወይ ሓደ ዝኾነ ሚድያ ከበር እንተገበረና እቲ ፓብሊክ ዋላ እውን ትሕጊ ዝሰርሕ ኪሚ ገይሩ እዩ ናይ ትግራይ ኩነታት ዝፈልጥ ዝብል ኣብ ሓደ ዓብዪ ሃይወይ ትግራይ ጀኖሳይድ እዩ ዝብል ንሱ ኣሸሓት ሰልፍታት ኣዋፂና ክሻዕ ኣፕሪል ናይ ዝወርሒ እዚ መጨረሻ ክሳዕ 29 ኣብቲ ሃይወይስ እዩ ኩንትራት ረኺብና ፀተ ዘርጊሑኒ እዮ ማለት እዩ ስለዚ ኣሸሓት ማካይን እናዘወረ ዝመላለስ ህዝቢ ንዲሲ ዝኸይድ ይኹን ናብ ኤርፖርት ዝኸይድ ይኹን ብኣትሓልፍ እንተሎ ተይፈቶ ትግራይ ጀኖሳይድ ትብል ናንበበ እዩ ዝሓልፍ ሃሽታግ ገላታ መቸም ካብ ሚልዮን ሰብ ተወሰነ ሰብ ወይ ትዊት ክገብራ እዩ ወይ ናይቲ ሕጊ ዘውፅእ ወዱ ሓዉ ባዕሉ ክሓልፍ ክእል እዩ ሓሳብ እንታይ እዩ ነይሩ ኣብዮምና እንድዮም ኣብታ ገጾም ንጠቃዕሎም ዝዓይነት ህሊ ክእኒኦ ናይቲ ትግራዋይ ከምዞም ዝበሉ ምህዞታት ትርኢኻ
እዚኦም ዝወለድዎም ካልኦት ከባብታት እውን ዝመሃዙ ብቀደማይ እውን ምናልባሽ ኣቅሪብኩም ዎ ትነብሩ ኢኹም ናይ ጆርጂያ ስቴት ከዚ ዋላብ ስቴቶም እውን ትኾነ ብጣዕሚ ዝገርም እቶም ቆልዑ ርኢኻዮም እናበኸዩ ቲቃንዛ ናይ ማን ምዃኑ ናይ ህዝቢ ትግራይ ስምዒት መቸም ህዝቢ ትግራይ ካብኡ ብዙሕ ነገር ይርእሉ እዩ ግርም ገርም ዓይነት ምንቅስቃሳት ኣሎም እዚ ዝወለዶ እዘን ዝበልካየን ክልተ ሕግታት ይኸዳ ኣለዋ እየን ድሓር እዚኣ ፅዕንቶ እዚኣ ከምታ ዝበልካ ንካልኦት ሃገራት እውን ተን ፈተውቲ ኣሜሪካ እውን ምክሪ ይግበረለን ስለ ዘሎ ውዒለን ሓዲረን መቸም ንዞም ገበርቲ ክፉእ እዚኦም መጥፊኦም ምዃኑ ፍሉጥ እንድዩ ናይ ግዜ ጉዳይ እዩ እምበር ትኸይዲ ኣብ ኣሜሪካ ናብ ሕጊ እናተፋሓፎ ዝመፅ ነገር ስኢልካ ፅባሕ ንግሆ ምፅእ ኢልካ ተፍርሶ ኣይኮነን ሓደ ሸዓንቲ ሒዙ ከቢድ ምዃኑ እውን ከቢድና ዘሎ ከምቲ ዓንተዎ ዝብልካ እዩ ናይ ኣብይ ናይ ሰላም ሽልማትስ ንዕኡ ክነፍርስ 4 ዓመት ወዲኡና ኒኦ ክሳዕ ሓዘ የፍርስና እዩ ስለምንታይ ሓደ ግዜ እንድሕር ሒዞምዎ በቱ ሌጋል ፕሮሰስ መፅእካ ንዕኡ ክተመሓየሽ መዓት ግዜ ስለ ዝወስድ እዩ ስለዚ ግዜ ወሲዱና እዩ ኣብ ናይ 3 ዓመት ኣብ ናይ 17 ዓመት ቃልሲ ግን እዚ ጉዳይ እዚ ኣብ ናይ ኣሜሪካ ታሪክ ተመዝጊበሎ ገበርቲ ክፍ ብዝርዝር ናይ ኤርትራ ሓይሊ ናይ ኣምሓራ ሓይሊ ናይ ኢትዮጵያ መንግስቲ እዚኦም ኩሎም ኣብቲ ኩናት ተሳተፉ ሓይልታት ብብዝገበሩ እውን ሓጢኣት ዝቕፅዕሉ ድድሕሪኦም ዝኸይድ ሕጊ እዩ እዙ ግን እዚ ሕጊ እዙ ከይፀድቕ ብገንዘቦም ብሓይሎም መዓት ስራሕ ሰሪሖም እዮም ዝስለፍ ኩሉ ተሰሊፉ እዩ ዝወሃብ ሰሊ ኩሉ ተዋሂቡ እዩ ኣይከኣሉን ሕዚ እንታይ ግን ፈጢራ እዛ ናይ ሎም ቅነ ሓገዝ ምልስላስ ጀሚሮም መዐሸዊ ከምቲ ዓንተዎ ዝበልካያ መተዓሻሸዊ ገይሮም ድሓርታይ የብርዮም ምስኣ ልክዕ ድማ እንታይ የብርዮም ትሕግስያ በቃ ንዘብዚ ዓዲ ዘሎ ተፈጢሩ ዘሎ ሰላም ዕድል ንምሃብስያ ኣመሓሊፎም ወኢሎም እዮም ሓስዮም ባይ ዚ ወይ ሱ ሓሶት ምኳኑ ምናልባሽ ናይ ኣብዚ ኣለውና ከምቲ ዝበልካካ ብዙሓት ናይ ተጋሩ ውዳበታት ካብቶም ውዳበታት ሓደ ንዚ ጉዳይ ዝከታተሉ ኣለውና ወዲያውን እዙ ሓደ ናይ ቀደም ናይ ትራምፕ ግዜ ኣብ ስቴት ዲፓርትመንት ዝሰርሕ ዝነበረ ቲቦር ናጅ ዝበሃል ከምቲ ትፈልጦ ትከታተሉ ኢኹም ምስኹም እኳ እቲ መጀመርያ ከኳ ምስኦም ነይሩ እዋዋ ንኤርትራስ ሮኬት ተተኩሱዋ ትዕግስቲ ዝገበረት ዓዲ ኢሉ ዝነኣደ ሰብ ማለት እዩ ንሱ ቁሩ ተመሊሱ ነይሩ እዩ ኣፍኮርስ እንዲኦም ኣብ ሓደ ሓደ እናትና ሚድያታት እውን እናቀረበ ሓሳቡ ቀይሩ ነይሩ ንሱ ንእሽቶን ትዊት ገይሩ ንዓ ተቐቢሎም ተመሓሊፉ እዩ ዳርጋ ስዒርና ኢና ዝብል ዜና የሕልፉ ከም ዘለዉ ሰሚዕናዩ ኢና ንዓኣ ተኸቲልና ሸዓ ሸዓ ተይወግሐት ተጓይና ቸክ ተገይሩ እንዲያውም ሕዚ ብደረጅኡ ብስከጅበሉ እዩ ዝኸይድ ዘሎ እምበር ዝተደናጎየ ተዘናግዐ ነገር የለን ንሱ ሓሶት እዩ ከምቲ ኩሉ ሸዓ ትፈልጦ ግን ንክልተ ሰዓት ትሰርሕ እውን ሓሶት እንተኮይና ኣብ ኢትዮጵያ በቃ ንዓኣ ምጥቃም እዩ ዘይርኻ ምሕሳብ የለን ዳመጅ ከም ትገብር መፅ ፀኒሓስ ዋጋ ከም ተኽፍሎም ውን ይርድኦምን ንምንታይ እንተ ኢልካ ኣብ ኢድካ ደም ዓኩትካ ብጣዕሚ ከቢድ እዩ ምንባር እቶም ሰባት እዚኦም ኣብ ትግራይ ፈፂሞም ዘለዎ በደል ድቃ ስህበ ኣይኮነን ከም ሰብ ኮይኑካ ጠጠው ኢልካ ክትሓስብ ዘኽእል እውን ኣይኮነን ስለዚ ክገብርዎ ዝኽእሉ ድቃ ስኡልካ ዓጀውጀው እዩ ከምቲ ትሪዮ ዘለካ ሰብ ኣእምሮን ትበላሾ ኣብ ሓጢኣትን ኣብ ሽግርን እንተኣቱ ሰብ ቀትሉ እንትመፅእ እዚ ባዕሉ እውን ተኾነት ናይ ነብስናን ናይ ኣእምሮናን ኣሰራርሓ ድቃስ ዝህበካ ኣይኮነን ድቃስ ተዘይረኪብካ ሓሲብካ ትኸዱ ኩሉ እውን ስሩዕ ኣይኮነን እሞ ብኡ ምክንያት ኩሉ ትዝክየደ ኣብ ኢትዮጵያ ከምቲ ትሪኦ ዘለካ ንሓደ መዓልቲ ዘገልግል ተኮይኑ እውን ተሓሶት ይባራዕ ተወሰነ ሰብ የረጋግዕ ብድሕሪኡ ናይ ኢትዮጵያ ህዝቢ እውን ባዕሉ ትማሊ ኢልኩም ዳኣ ንምንታይ እዚኣ ኢልኩም ኢሉ ዝሓትት ዘይምኳኑ ከምቲ ሾርት መመሪ ዝበሉ ዓይነት እዩ ኮይኑ ትዓዲ ያው ብዓብይኡ ስርቲ ሓታትነት ዝበሃል የለን ንጉሳዊ ስርዓት እዩ ንጉስ ባይዘወይ ንጉሳዊ ስርዓት ይብልዎ እምበር ንጉሳዊ ስርዓት መልክዕ ኣለዎ ኣብ ዓለም ብዙሓት ንጉሳት ኣለው ናይ ኣብይ ንግሲ ካብ ሰብስ ሰይጣን ይሕሸና ኢሎም ዝመረፅዎ እምበር ኢሉ እዚ ናይ መንግስቲ ስርዓት ሃልይዎ ተሓታትነት ሃልይዎ ኣብ ቅድሚ ዓለም ይኹን ኣብ ቅድሚ ህዝቢ ዝሕተት ስለዘይኮነ ብኡ ምክንያት እቲ ሚድያ እውን ንዑ ተባሂሉ ተፈጠረ እዩ ልእሊ ሃያላን እዩ ዋላ እኳ ከምቲ ቀደም ክልተ ካምፕ ኮይኖም ምዕራብን ምብራቅን ይንበሎም እምበር ሕዚ እውን ተወሳኒ ዝበሃል ናይ ዓለም ሓይሊ ብኣሜሪካ ዝወር እዩ ኢትዮጵያ እውን ባዕላ ብዘይ ኣሜሪካ ደው ኢላ ትኸደሉ ዕድል የለን ቻይና ተሓግዛ ራሽያ ተሓግዛ 100 ሚልዮን ሒዝካ
زيكا ناي معراو يعني فقادة نورو العالم يلن سلمنتاي تبوليتيكا إيكونوميا ومتأسسار ناي عالم كاو غلوبال حالي هنا وخالي اوني غير سلزلو خمت قدم نفسي محار ملس اتو فاينانشال قلولا ونتقات امتلوس أمن إشتون مركبين عنيرنا وحد تصقعا خمتان عبيت مراخ ما يتحلنا نزولو قزيلو نسول تغيرو يبعلو حزي قلب لب كبير السوا هزي ناو عباي مركبي تسافيرو سلازي مستعلم تتحل سرعاتي يفتيرو أفزي عقمو إيو أفتا مركب تسافيرو مو زي نخلطات زي إيو نزو خلت هذه فترة وزلهم وفتح مركب سلزلهم تح مركب تنقطع تلا حبيرهم كتافوا يوم نخون خوينا جن زين حقت هذه زين أي تغيران حدا زي الرجال جزنا هنا خمسة لقلهم بعلاقة كتها تلو من أسينا ومهاراتنا ونلونا أموزي تحجي درجة حلي يدخل زلهم ياو تناي حق بروسس كوتاتيو ثم سنة تراتون ثم كونغرسون حدا دانيا زقروا اللهم تبريزيدنت كتدقو أبتعمي خركر تتأمي دوم اللي زلو قزيو حزون قرون عرفت كوتيو أعلى نشتون قزيه توسديا قلنا وسكجوا لأيات خرزلا أي تغيرت لسا حسوتيا تساعد حسوتيا قلنا حسينا نير الناس اللي زيولو من حتاتي بر أو أطبقين عزلنا تشقرو زي أقل تيفاس نزو حزني هنا شقر تفتح قنا يكونت نزي أول يوم حزي خمتو زبال خاي عنتو قديمهم تحتاتي كيمات أب ما يخادر أزخونا نقر إخي إخا بدانيال بك ألزم الرحنا يوعلهم كوميشن قويو ريبورت غيرو دمنتاي أب ألسرحو حاتيات أب دعلي تقارز فتور واتقم واقا خم تخفلهم سلزفلتو تعان توزو الخوة فورس إكيبالي سيكوا فتير خا نحنا ونزيني أنا تقرأي ونزيني هو ما معرأينا نموالي وقنا يخونا نعلم خوة يسرح تمالي تومنا عالم لخ مرمرتي كافت حدي وزعو تعوتنا له قللتني ما راح تزم مرمرتي مسؤول توهيلوس باجت كيف قدر لهم إيطاليا حساب غريبة كم تزر أخايا خسيرات راح زوانا وزي اعترفا يموت الله يوم سلزي تيموت إن هالله أنا جوندر إنفرس تخيدون أول كأيت مقابر في حيرة سمحارة أيوم زخلو تأي زريكا نتو جونسايد بايزو بحقي حادئو تدينيال تراح تيكونس تمالي سودما نوتو جونسايد زفت سمو زلو توسخ حتيات يوم زغور زلو ازي نتهاجر يخون نتو مفتهاجر زشقر زي زفت ورحيلتات توسخ واقا زخفلهم سرحيهم بايزو ويسرح زلو نسوم زمسلهم زلو خمزين تيل ناس نارشن كغيريو ترخ كغيريو سلازي تترخ انت تغيرو معرى معرى يوم خلو مطفئم يوم سراوي تقرأيونك وعفار زي غيرو يوم حرا زي غيرو أو أم ترح يكون المخول وخلهم حديقهم جونس هاي تتفتسمون خمتناي رواندا زول خخا أو خلو يتفتسمو عينتي الخا أدبس بيسخان المخادي نسو حلم إيو قديم I think نتو عانتو زبالنا يتوادة دقال سوون بعلو نزي كخوون ينفكدن تدل بسوات النت كخفاليو عالمونا بقى أسنا بلي السالة اللي حزتهم مرمر تخموز إيو نعومون كعشوهم كفتن إيو قدمي له مس هيمان رايت نا إثيوبيا نا عالم أنت تأمير مصر هو جودولو ريبورت أمهرو أي تعلم لازم تتجاور نا دبلوماسة وسعري نسو تعري نسام زما تقول له معلتي تزبلنا إياه نوحين مريرن خلص كايدو زرخونا حزب تجري عود أب عالم نبخالي بالرخز مرح توسخ عود كمتسيو شكرني يا سكال في ألف الزول وعينت ساعة حلفت حلفت بزيحنا عتقات بزيحنا مسوات بزيحنا دا أيو قاترن ليت عندك أسخلي النازلة نزيد دخون جزاوي نخاله تاريخي من دخون قرب مدحني هوات دخون إيه في التاريخ هون خمت على توزول خاص بين خاتوننا عالمي لا نعيش أخوين خاص سر شو عتور في سنحة كندي خات سنة مو عيش أخفتي أنت من خون ندبر برهان خيتو ما تزوز العالم حيزها بولو خفات اللي مو تزملكة النهاوني تناتي بانكي سلدي سوسيد خمو تانز سرحو إلكتريك سعاتي خمني تانز عوخو تكنولوجيس قدي فومني
بوحد بوحد عالم زتخو اللي إخلن مدحاني تنهاوني يحلفوني لو زي يحلف حيلي كتقل صعون تصدقني مس قربت هزو تاتنا ون ويخ عرد أي قلتي فو هزوي خناتات مرد أي خلي مبر بس عفاري خون بس خالو تحيل تاتون فترة لنا زلو شقراتون بعلو قلي لي كونا نمو مودة تنتايو نمالي دليز وخلو زمت أزلوه تو حقي نزين خلن أبي تزلوا نقرأتك في الترايين. TDF أب دسي خيدو ويدور رهن خيدو. عدت فيهن عدة كازيلون تزمت سنيرو. مو أفتو بعلم ذوق أسرو عدتات. حنت مسرجات تزلوم نيرو. علم تايك خون خم تخلت فلتي. ميتين جزء عن مليون هزوا سلفهم. خالي نيرو تقدر. جنن حنا جن شنك النازل الحزي. نسهم نفرد قريب ومكسع زفردو. تبت قرأي زول العصابات خمين افتحيه زبل خبيد خلصي سلزولو يومبر زين حقت هزين أو أمريكا رئينا يئنا خيدن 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 سلينا ولاك خدعي إساياس معرم سنايا ديساوا منغستي معرم خبري نيرو ود أسمرات تقواصر انتلو هو ده قد ديساوا تقواصر تلو معرم خبري نيرو وان تيكونس الشعوذ نور البريزيدنت كلينتون يا نحلو اي مزيان هيلاري كلينتونس اديس ابا زليلا اسمرا خيدا ساعه تمليس عدلو خبلاش انتل خمزا الى جميراتو او سومالي مشبرت تخيد انتلو تنخولتلو يسر خسر انتلو قسنا لا تنحقتا تاثيرا تاثيرا يسر عمته تاثير صنيع يا ونا ايتوبيا عدلونا ايتوبيا مرحت عدلون السيو قلنا عنا نوي حنا ايو نمنتاي نو حنا كنت زولنا يا ناسنا فولي بعينته فولي يونا هزو تغراي بصحي هو زل خناتات مو زين حقكن كسر حيان تسفى ايان كنسن نخزي قلت في مفتاح كنت قال لك على نسيتو هزي شجرنا زل انا مالي اتنا عمتاتنا قبر وزموصو ناي حسوت فترة دراماتات مد نغارات مخانو هزو تغراي ابز حلفو عمتات وري ويو محور سو عالمون زقالو عقداي مخانو يو نگر گن زحاسوت زی کفور خاله سخات کمون ابد جو هم کمت جور وزن لهم کالسی ات جور وزن لهم کتتل کفل سلزل لو هست بگرای ل حاسیب امو کم تقالی کخوان نم مشم هست بگرای دهر دگیم زم طلعت زی آتوم نهالو زم فاش شوی نورت نهالو کدک سویل کاز حساب ایکون المهنیاتم کدک سویی خلون مخاطو زیاده کت آخر کم زل لو ایو زم ملاق زل لو کم تیزه و که حساب مو نزات ربع أوان تساجيرنا بمتحي جازن بمتحي لين فلايك عقاسنا بمزياد نزي أساجيرنا نتا مسأيت برغتي معبلت تجراي نخنرئي نخنجد أوشت ندقن زلنا دك تجراي أبدي أسبرا خونا وشت يبدأ جن بجنبار زلو أنت أيو تسويس جبرلنا تبزي حزق نصور حزق بأن تسويس جبرلنا أيو جزا أنت أيو خنتبل كتخكل يو هذي خيدخا زاري وخان تايم تخايو خان تزول خايو مأساري او تايو خلطة انفتي زهلو تحدى اتي بحادو غن انت بسيحو زهلو زونا بسيحو زهلو شقر تعمي خبيد مسموخانو عبي غسلن عبي سبراتنا لنا وخلنا بخم فتو تقراي زهلو ب قصل زيت ريو قندما نايسونا أمرو قصلو خوينو تسنح قدات بسيح ايو خلو ناي تاريكا قات أم خوينو قن هزو تقراي نا قصل ايس أني حن زمنات مو قصلو دحينو قصلو حاكمو خلوت ناي محكام تموكرو لو ناي نوح بزي تموكرو سنكنو سو ايو ازي خم هزوي انتريو انتالها ببهلو بأمنته فليو نولا زلنا حدا فلي زغورو ولا بتاريك إثيوبيا ونوسيدها زوصحو خيناتات زتا أنا قدا حامدون قوون تيترفا عصابات السقارة بتعمس عرام قال حامد أمسيو أو كوكحي فريات فتر زخل مهازاي زخونا هزور لوزي حدا تريتو زيو كلو نقر
تسفانا نسوي تسفى زي دوب تساقير الله أيو حنت خسوي أفتن زعرفنا لنا عمتات بزح تقرأي تماهيرو أو زي مسيوم زلو من أسيون مسعد قام يوم مسيوم سازي مسعد قام سلازمتو أب ناي عدل ناي تقرأي وساني قد كلو ميو ولنا نحسو مو نزا خزي قد إمات النازلني هانا قر خنسقر حديقو بعلو هزبن من قستن سراوي تنتقرأي نايت مفتح بعلو أنا نسوي حد حدك زي توسنا وي مسحف تنبيونا وي ون كاوهاتم كورجنا زي زي يقوون انتا ايام دونقو يوم انتا ايام تعسوا زي خفتو زعزل صار صار تسمعها زي كافتو حاليات تقول بقاسيو بايزوي خفاءات يكونان تايوم صبا زلو زل چنقطات الله غلغلينا اون بزين عاوت راح نا تتبرنا صنحنا سلازنبرنا تعصبات ناي مصوار عقمو وسوننت نيرو ايو حزو زي طبق خيدلو حزي كزي حزي انتي خونو لو انتي الخاني بحد وغن اتو حز قرينا نيهم عرف اقليل خازي مرايه من هالواش زو ناي سلام عدل ناتود انت خيدو من زو خينات زي ون مودة أتان مهاب قال سيد اللي انت خينو واقا كخفليو زي قمتو حيلتاتون نما اماتو زي تقم تعنا في خنتاتون سلازل لفتري جنا حدا قعزون تقبر انت لها انت هاي تخطي لكا خمز متصوون مقماتو شقاري كنت قدم هزون قتي من نازل نسوي علمت قلبي تاس نحنت تقرأي تبها الحجرس زخل هجرن زخل هزب انت أكيوس عقمون جنزون مسارحون درونن سب تقرأي تبها الكدوس تعدس كفس سيو الخاخ تحسب شو قال حد حد يسب زي أمتنا يو زي قمتنا يو اليو سبات تحت زهر بزح زر رؤيا سبات قمتي نوري خونيا وسايب الليل مجمد كفر حون سؤال خات جمد قليها بزعات فقط جمد قليها أو خون إن تمسريتو زجم جم سوكن تعم خبيديو رجس أني أي يوكرانيا ويانا مزيات خوني نايلهم زجم متوينو نعرا ويانا مسانا لو نحنا هنا اللي نازولو نابانا تيقرا زو حلفو زو رخونتات حلفو زو رحيالاتي أبنيتون تدين أتيني رخر كرامبر خمزي زملاء معاد كوردن أيلم أحسون ما نحناون هزون انتخنا تسويتنا قليل هذا مرأية تحنتي أبدأ جزء لناون إذا شجر زي ملوك ملوك ساعة زي تفتحه تيرات أتنا تنزل لو أنا نجرات حدا سقم تبغالي أمشور أبتقرأي خمس كتات له خينات له يمهلاو إنجن وسنتي وفرتات قاعد تقبر انت له افتم اخل مدلاو تقبر سلطانات توسخ مغرات توادد بزح نغري حتم معراري لذي خوم عينت نايم معراري مدرخ مفطارن جميرنا يزلنا نازل على برخك خيد بداسفورا وغن زلناون زعصوا زي اتخفيتا مس حزبنا تراخيونا زلنا زيبلنا وفيرنا نتهزوي ندبسلو معال تخصع زبصح ورتعنا من كلاسي اب تگرايون كازي بالعلم امهر نغير يلن رغصنيا يزوز حساب خسيتو يو توفتوش تزلون يقالسي زلو غن كاب دغ كامت تسفاو كمتا كل شعت بهال تا بغلصم نحن نرغاغص عينا تبل بب معالتو مهازاي مخاني بقى زينا مجرشا مونغو خلتنا زل حد النت باتو مراخوينا نسوخم يخوم تو ميدياون افتقراي حد حد ابلع لتزل لنا شقر خالقو تشقرات قلقل التو لنتلو تداسبوراي دنقصيو مستزل لنا يعدون ناي سلام عدنا يمتشو تعدو سلزغونا نشتو نقر برقيا وفت عدون قلق قدولو تاتر لنتلو قلتي في دنقصيو تداسبورا نتن حقتات وي قلت افخا ملك عم تحز قلت افخا من لا شمها تمنقستون تودوون تنودواتون اب كل ذا اصوازي امخفات حدنتنا نزل على براخك مصح مقواريه
እዚ ብዙሕ ዝርዝር ኣሎ ከምዝ በልክዎ ኣብቲ ሚድያ ከባቢ ንሕና እውን ነቶም ሚድያ ናብ ሓደ ቀራሪብና ናይ ሚድያ ካውንስል ኣሎ እቲ ሚድያ ካውንስል ኣብ ዲፕሎማሲ ዘለዉ ዕብያታት እውን ብዘምብ ዘለዉ ዲፕሎማት ኣብ ዓዲ ዘሎ ኩነታት እውን ብሓላፊት መራኸቢ ሓፋሽ እናቅረብና ካባኹም እውን ተወሰነ ምንባባት ተጀሚሩ ኣሎ ዘንሕና እኩል ስንቂ ክንቀበል ኣለና ሓደ መዓልቲ ሓደ ኩነታት እትፍጠር እንተሎ መሊስና ከይንድንግፅ ዘግብር ንዕኡ ከይመፅእ ዘግብር ምድላዋትን ምህዞታትን ክንገብር ከም ዘለና እዩቱ ናተይ ሓደራ ዝብሎ ቀደም ኩሉ ካብ ሞራል እዩ ዝጅምር ከምቲ ዝበልናዮ ኣተሓሳስብ ዓይኒ ቀደም ጥንክር ሰብ ይሞተና ኣለዩ ኩሉ ቦታ ብኮቪድ እውን ሞተ ኣሎ ብዕንቅፋት እውን ሞተ ኣሎ ካብ ሞት ዝተፈለየ ግን መስዋእቲ እዩ ስለዚ እቲ መስዋእቲ ዝኸፍል ዘሎ ወለዶ ገዲፉልና ዝኸድ ዘሎ ሓደራታት እናንጠብጠበ ንዕአን ብኣግባቡ ከምቶም ኪነ ጥበባውያን እውን ብድርሰቶም ብደርፎም ብሙዚቃኦም ንስኹም እውን ብሙያኹም ካሊእ ሰብ እውን ኩሉ ዝገብሮ ዘሎ እዚ ኩሉ ናብ ሓደ ደሚርካ እንተምፅኢካዮ ዓለም ናይ ዓለም ኣቴንሽን ክንስሕብ ንኽእል ኢና መሊስና ናይ ዓለም ኣቕልወት ክንስሕባ ንኽእል ኢና መሊስና ሰራዊት ትግራይ ናብ ደብረ ብርሃን ተፀጋዐሉ ሰሙን ትዝክር ኢኻ ዓለም እያ ዋጭዋጭ ኢላ እዚ ኩሉ ከይተኣትዉ ውግዘት ዝመፀ ህዝቢ ትግራይን ሰራዊት ትግራይን ብዝወሰዶ ስጉምቲ እዩ ህዚ እውን መድሓኒትና ንሳኒ እየን ናይ ዓለም ኣቕልወት ከመይ ጌርና ንስሕብ እዩ እምበር ኩሉ ፀላእ ቀቲልካ ይትውድኦን ኢኻ ሚልዮናት እናሰለፈ ዝመፅእ ሓይሊ እውን እናተዋጎትካ ይትነብርን ኢኻ ስለዚ እቲ ዋና ክልቲኡ ክዋደድ ኣሎ እቲ ዝበልና ይሓላፍ ዘላፍ ብፖለቲካ እውን ይመስለኒ ፖለቲካ ዝተቀየረ ፖለቲካ ይብልና ናይ መኸተ ፖለቲካ እዩ ዘለና ክርክር ንገብር ኢና እዚ ለግዥሪ ዘለና ሰባት ግን ዝመስለኒ ኣነ ኣብ ኢትዮጵያ እውን ዘይተሰርሑ ፖለቲካታት ኣለው ዘተኣናግደካ ፖለቲካ ይተሰርሐን ኣብኡ ብዙሕ ስራሕ ንሰርሕ ኣለና ከም ቴሌቭዥን ትግራይ ናይ ዓረበኛ ፕሮግራም እውን ጀሚርኩም ሰሚዕ ኣለኹ ናይ እንግሊዝኛ ፕሮግራም ኣሎ ቁሩብ እሱታት ሕፅረታት ነይሩና እዩ ንስኹም እውን ንሰን ክትምልኡ ንሕና እውን ኣብዚ ዘሎ ክንምልእ ብዓብዩ እቲ ህዝብና ድማ ብሂወቱ እናሃለየ የሳቂይዎ ዘለዉ ፀላእቲ እንተይ ቀደሙና ክንቅድም ካብ ምቅላስ ወፃኢ ካሊእ የብልናን ስለዚ ነታ ቃልሲ ተዕቢ እያ ንብላ ኩላ ስንቂ ምቕባል እያ ነጋዳይ እውን ከምቲ ንሰምዖ ዘለና ገሊኡ ገንዘቡን ድኳኑን ብኣግባቡ ዝጥቀም ህዝቡ ዝሕግዝ ገሊኡ ካብተን ዝርከብን ካብ ህዝቢ መንጋጋ ዝወስድ ከምዚኦም ምልወሉ ወረታት ምስማዕ እዩ ዘሰክፎ ባይዘ ወይ ዳያስፖራ ሓላፊት እያ እዛ ግዜ እዚኣ ከምቲ ብዙሓት ዓበይቲ ዝብልዎ ግዜ እዚኣ ክትሓልፍ እያ መተዓዛዘቤት ግዜ እያ ስለዚ እዛ መተዓዛዘቤት ግዜ ክሳዕ ንሓልፍ እቲ ዝገብሮ ዘሎ ምትሕግጋዝ ጠንኪሩ ክኸደሉ በቶም ሰብ ሙያ ዝወሃቦ ምኽሪ ንሓንቲ መዓልቲ ይኹን ንሓንቲ ዓመት ዘፅንሑ ከባብያዊ ሪሶርስታት ተጠቂሙ ዓርሱ ዘድሕነሉ ምህዞታት ብብሰዓቱ ክምህዝ በቃ ብዘይካ እግዚኣብሄርን ትግራይን ካሊእ የብለይን ዝብል እቲ ሃይማኖታት እውን ብሞራል ሞራል ሓደ ዓብዪ ምግቢ ስለዝኾነ እቶም ካልኦት ሰሙያ እውን ብሞይኦም ሎሚ ኩሉና ወፊርና እንተሓጊዝናዮ ፅባሕ ንግሆ ቀኒዕ ኢልና ንኸደሉ ኩነታት ክፍጠር እዩ ኣብዚ ክሻዕ ሕዚ ዳውት የለን ጥርጣሪ የለን ማለት እዮ እሞ ብጣዕሚ ክብረን ይሃበለይ ብዙሕ ኢና ዘሊልና ብዙሕት እሹታት ባቲና ጠቕሊልና ቅሪብናዮም እኒአና እሞ ኣነ እውን ክብረት ይሃበለይ ግርም ኣይታ ኣባይ ብጣዕሚ ኣዝና ኢና ንምስግን ብስም ተመልከትናን ብስም ቴሌቭዥን ትግራይን ግዜኻ ሓሳባትካ ስለዝሃብካና ኣዝየ ዘምስግን ኣብ ዕላልና ምስ ብራኸ ቃልሲ ሓለዋት ሓለዋ መንነት ትግራይ ብዛዕባ ከዓ ጉዕዞ ብሩህ መጻኢ ትግራይ እንታይ እዩ ዝመስል ኣብ ዕላማ ዝተደረኸ ስነ ልቦናዊ ብራኸን ስጡም ሓድነትን ተጋሩ ናበይ ደረጃ እዩ ፅሒና ዝኒአ እቲ ናይ ደጀንን ግንባር ምትእሳር ክሳብ ሕዚ ዝመፀሉ ብቐፃላይ ከዓ ትፅቢ ዝግበረሉ ጉዕዞ እንታይ እዩ ዝመስል ዝብል ንዝሃብካና ሓሳብ ረዚን ሓሳብ ብስም ተመልከትና ኣዝና ኢና ነምስግን ኣብ ካሊእ ግዜ ብካሊእ ዛዕባ ምስታ ዘለካ ግዜ ምስ ዘለኩም ናይ ቃልሲ እዋን ኣፃቢብካ ዕድል ትበና ተስፋ ገብር ንሎሚ ግን ብስም ተመልከትና ብስም ቴሌቭዥን ትግራይ ኣዝየ ዘምስግን ክብረት ይሃበለይ
غني لي خراتي يا ولي. يعني يلا سلام معالتي، سلام ليتي مالتي. هو سلام معلتنا أخمون. كورات تملكتنا ون مسانا صنيعكم كلتي مدلوات بمكتالكم عزيزي إذا مسجن بغض على يا بكالي زعواب بمدلو زعواب لهم خن الرخبينا نلومي أنا كبر ما أبراهام السوم يا استوديو زعلت عبيرناكم صنيحنا أبكالي جزيه بخاي زعواب خن الرخبينا هلواتنا نحنتنا نبغل تمنا تقرأي السر.